سنگتاں، شمے خیال ءَ اے بلوچی فلم ءِ ازمکار ءِ چہرہ کجام انڈین فلم ایکٹر ءِ چہرہ ءَ گوں سیادی کنت؟ شما الم کمنٹ سیکشن ءَ کمنٹ بکن ات و من شمارا ہمے ویڈیو ءِ لاسٹ ءَ گوشاں۔ مئے بلوچی فلم انڈسٹری ءِ تہا سئے قسم ءِ فلم کیت۔ یکے کیت کہ آئی ءَ ایکٹر مشہور کنت، دومی کیت کہ آئی ءَ ڈائریکٹر مشہور کنت، سیمی کیت کہ آ فلم ءِ توکا وتیگا جان ہست۔ السلام علیکم گلیں چاروکاں، من شمے کستر عارف بلوچ و شما چارگ ءَ بلوچ آفیشل یوٹیوب چینل ءَ۔ گلیں چاروکاں، مروچیگیں مئے ویڈیو ءِ ٹاپک مجاز فلم ءِ بابت ءَ انت کہ ما مجاز فلم ءِ سرا یک کسانیں چمشانکے دئیں۔ مجاز فلم فہیم شاعر ءِ ڈائریکٹ کتگیں فلمے کہ فہیم شاعر وت اے فلم ءِ توکا یک مزنیں رولے ءَ گون انت گوں۔ اے فلم ءِ بنیادی مقصد دوستی و مجازی انت۔ ریاض، منی سنگت ساحل ءِ ایکسیڈنٹ بوتا، منا زر ءِ سک باز ضرورت انت۔ فہیم، ما زاناں کہ تئی سنگت ءِ زندگی بچائینگ باز ضروری اے، بلے تو گوشت کہ تئی لوگ تئی پت ءِ آخری نشانی اے و ما وتی زند ءَ کدی شہ بہا نہ کناں۔ گڑا مرچی چون؟ تئی سنگت ءِ دوستی ءِ دیما تئی پت ءِ مہر ہلاس بوتاں؟ مجاز فلم ءِ توکا مین کریکٹر ادا کنگ انت فہیم شاعر و آئی ءِ سنگت ساحل انت۔ و اے فلم ءِ توکا ایموشن سک باز من۔ وہدے کہ تو اے فلم ءَ چارگ ءَ ئے، ایشی ءِ توکا لہتے جاگہ ءَ انچیں سین است کہ انچو ترا ایموشن کناں۔ و فلم انچو ایموشن بی کہ تو گوشے نا، اندے اے جاگہ اے وڑ بیتیں چو شتر ءَ، ترا انچو فلم وتی نیمگا کشی۔ اے فلم ءِ توکا ساحل یک بے روزگارے بیت کہ آ فہیم شاعر ءِ کرا روت و آ آئی ءِ سرا اعتبار کنت، آئی ءَ روزگار دنت۔ و پدا ساحل چون فہیم ءِ اعتبار ءَ پروشیت و دگراں گوں ملیت کہ آ ساحل ءَ بڈنت و وتی کرا کارنت، ساحل ءَ استعمال کناں، آئی ءَ چہ بعد ساحل ءَ دھوکہ دیاں۔ و ساحل فہیم ءِ کرا معافی لوٹگ ءَ رو، فہیم ہم ساحل ءَ معاف کت نہ کنت۔ تو اے فلم ءِ توکا لہتے انچیں سینز ہستاں کہ آ منا سک باز وش بیتاں پرسنلی۔ من شمارا ریکمنڈ کناں کہ الم شما برئیت فہیم شاعر ءِ نوکیں تامر مجاز ءَ الم بچارے۔ مجاز فلم ءِ لنک مئے ویڈیو ڈسکرپشن ءَ ایر انت، برئیت مجاز فلم ءَ بچارئیت و انجوائے بکنیت۔ گلیں چاروکاں، اے بلوچی ازمکار ءِ چہرہ گوں انڈیائی فلم ایکٹر ارباز خان ءِ چہرہ ءَ گوں سیادی کنت۔ تو ما امید کناں کہ شمارا مئے ویڈیو دوست بیت۔ ویڈیو دوست بیت تو ویڈیو لائک بکنے و چینل ءِ سرا نوک اتکے تو چینل ءَ سبسکرائب بکنے۔ تو بس مروچیگیں ویڈیو تک ہمدا ہلاس کنیں۔ انشاءاللہ ملیں دگہ یک نوکیں ویڈیو توکا، دعایانی توکا یاد بکنے۔ اللہ حافظ۔